6-7 سائەت دېگەندەك مېڭىپ كامبۇجاغا ئۆتكەن بولدۇق. كامبۇجاغا ئۆتۈپ، ئۇ يەردە بىر يەرگە ئورۇنلاشتۇرۇپ قاچاقلار، كېيىنكى يولىنى قىلىپ بولغۇچە بىر ھەپتىدەك تۇردۇق. كېيىن تايلاندقا كەلدۇق. تايلاندقا كېلىپ، ئۇ يەردە تايلاندقا كەلگەندىن باشلاپ، ئاندىن كېيىن بىز ساق-سالامەت تايلاندقا كەلگەندىن كېيىن رەسىملىرىمىزنى تۈركىيەگە ئەۋەتىپ، تۈركىيەدىن ئەمدى نېمىلەر بولسا بىز تۈركىيەلىك دېمىسەك، تۇتۇلۇپلا قالساق خىتايغا قايتۇرغان بولغاندىكىن، تۈركىيەنىڭ پاسپورتىنى يالغان بولسىمۇ ياساپ ئەۋەتىشتۇق. شۇ ئۇنى ئەۋەتىپ، ئۇنى پاسپورتنى كەپ بولغۇچە، نېمىدە، تايلاندتا، تايلاندنىڭ بانكوكتا يوشۇرۇنۇپ تۇرىمىز-دە، ھەم جىق سىرتقا چىقالمايمىز، ھەم تىل ئۇقمايدۇ باشقىلار. ئاشۇ يەردە بىر ئاي ساقلاپ تۇردۇق، بۇ جەرياندا بىز كەلسەك بىر ئىككى ئايلا بارغانتۇق. كېيىن بىزنىڭ كەينىمىزدىن كەلگەنلەر بولدى، بۇلار ئىشقىلىپ، 100-150 كىشى بولغان بىر ئاي جەريانىدا. كېيىن ئاندىن كېيىن بىزنىڭ پاسپورتلىرىمىز كەلدى. ئۇنىڭ بىلەن ئەمدى مالايسىياغا ماڭىدىغان بولۇپ، بۇ ئارىلىقتا مەن بىر ئاي تۇرۇش جەريانىدا مۇشۇ چاغدىن باشلاپ تەرجىمانلىق قىلىشقا باشلىغان. مېنى تەرجىمانلىق دەپ سالغاندىكىن، مەسىلەن، قاچاقلار بىلەن كۆرۈشىدىغان، سىرتتا قېرىنداشلىرىمىزنىڭ ئېھتىياجلىرى بولۇپ قالسا، نەرسە كېرەك، بىر نەرسىگە مەن چىقىپ قىلىپتىمەن. ئاشۇنداق بىر قېرىندىشىمىز كەلدى. ئازراق تىل ئۇقىدىكەن. شۇڭا مەن ئۆزۈم قىلىۋاتقان ئاشۇ سىرتقى خىزمەتلىرىنى، تەرجىمانلىق بولۇشىنى ئاشۇ قېرىندىشىمىزغا تاپشۇرۇپ بېرىپ، بىز مېڭىپ كەتتۇق. ئاللا رەھمىتى بىلەن ساق-سالامەت مالايسىياغا كەلدۇق ئەمدى. مالايسىياغا كەلگەندىن كېيىن، بىر جەھەتتىن ناھايىتى خوش بولدۇق ئەمدى. ساق-سالامەت تۇتۇلماي، چۈنكى ئاشۇ مالايسىياغا كەلگۈچىمۇ ۋيېتنامدا بولسۇن، كامبودژادا، تايلاندتا تۇتۇلۇپ كەتكەن قېرىنداشلار بار ئاشۇنداقمۇ. ئاندىن كېيىن ھەتتا خىتاينىڭ چېگرىسىدا شېھىت قىلىۋېتىلگەنلەر بار. ئەمدى مالايسىياغا خۇشال كېلىۋالدۇق، لېكىن ئەمدى ئۇندىن كېيىن تۈركىيەگە قانداق كېتىش مەسىلىسى. قولىمىزدا ساختا پاسپورت. ئاندىن كېيىن ئېنىق بىر پالان ۋاقىتتا ماڭىمىز دېيەلمەيمىز. ھېلىقى بىز چىققۇچىمۇ 400-500 قېرىنداشلار باركەنتۇق. كېيىن بىز چىقىپ، ئارىلىقتا داۋاملىق كۆپىيىپ، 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 سانىمىز ئېشىشقا باشلىدى. ئۇ جەرياندا مەن ئەمدى تىل ئۇققاندىن كېيىن دەسلەپتە شۇ دوختۇرخانىغا بېرىپ، ئۆزىمىزنى تەرتىپ قىلىپ چىققان كىشىلەرنىڭ ئورۇنلاشتۇرۇش بويىچە قاچاقلار بىلەن كۆرۈشۈپ، بۇ خىزمەتنى قىلىپ، ئۇندىن سىرت دوختۇرخانىغا بېرىپ، بۇ جەرياندا ئاندىن كېيىن باشقا قېرىنداشلار بىلەن چىققان كىشىلەرمۇ دوختۇرخانىدا ئۇچراپ، ئاشۇ مەن چىقايلارنىڭ ئېھتىياجى باركەن دوختۇرخانىغا تەرجىمان. ئاشۇ دوختۇرخانا تەرجىمانلىق قىلىپ، ئاشۇنداق قىلدىم ئەمدى. ئۆزىمىزنىڭ دائىرىسىدە خىزمەت قىلىپ. ئاندىن كېيىن مالايسىياغا چىققاندىن كېيىن ئەمدى ئەڭ ئېغىر مەسىلە ئەمدى تۈركىيەگە قانداق كېتىمىز؟ قاچاق تۇرۇۋاتىمىز ئەمدى. بىر تەرەپتىن ئۇ يەردە تۇتۇلۇپ قېلىش ئېھتىماللىقىمىز بار. ئاندىن كېيىن شۇ تۈرك كونسۇللۇقىغا بېرىپ ئەمدى ئۇ يەردە ئىلتىماس قىلىدىغان گەپكەن. مەن مۇشۇنداق، مۇشۇنداق زۇلۇمدىن، تۈركىستاندىكى زۇلۇمدىن قېچىپ چىقىۋالدىم. مەن تۈركىيەگە كەتسەم بولدى دەپ. ئۇ تىزىملاپ، تۈركىيەگە يوللاپ، ئۇنى بىر ھېلىقى ھەممەيلەننى تەستىقلاپ قىلالمايدىكەن، نۇرغۇن ۋاقىت ئۆتكەن. بىر جەھەتتىن، بىر تەرەپتىن يەنىلا ئەمدى قاچاقچىلىق ھەممە يەردە باركەن، نورمال ئۇ دۆلەتلەردە. شۇ قاچاقلىققا بىر كىشى بېشىغا چۈشۈپ، 4-5 مىڭ، 6-7 مىڭ، ھەتتا 10 مىڭ دوللارغىچە بېرىپ، شۇ پاسپورت بىلەن، يالغان تۈرك پاسپورت بىلەن تۈركىيەگە كېلىشكە توغرا كەلدى. ئاشۇنداق نەرسىنى شۇ ھالەتتە ئەمدى كېلىۋاتقانلا جىق، مېڭىۋاتقانلا ناھايىتى ئاز ئەمدى. كۈندە بىر ئىككى ئادەم، بەزى ئۈچ-تۆت ئادەم ماڭسا، جىق ئادەم مېڭىپتۇ دەپ. بارا-بارا سانىمىز ئېشىشقا باشلىدى. سانىمىز كۆپىيىۋاتىدۇ. كېيىن ئەمدى ھەر خىل، بىرسى كېتىش مەسىلىسى، بىرسى ئاندىن كېيىن ئاشۇ يەردە تۇرۇش مەسىلىسى، ئەمدى كەلگەنلىكى ئۆي تېپىپ ئورۇنلاشتۇرۇش دېگەندەك ھېلىقى ھەر خىل مەسىلىگە يولۇقۇۋاتىمىز-دە ئەمدى. بەزىسى ئېغىر ئىشلىقلار ناھايىتى ھېلىقى ئادەمنىڭ ئىچىنى ئېچىشتۇرىدىغان ئەھۋاللار، بەزىسى ناھايىتى ئەمدى ھېلىقى ھازىرمۇ ئېيتساق ھېلىقى قىزىقارلىق ئەھۋاللار بەزىلىرى ئەمدى. ئاشۇلار نورمال ماڭدى دەسلەپكى ۋاقىتتا. كېيىن ئەمدى ئويلىمىغان يەردىن نېمە قىلدى؟ 2014 چاغدا 4-ئاي يا 3-ئاي مەزگىلىدە خىتاينىڭ بىر ئايروپىلانى يوقاپ كەتتى. مالايسىيادىن خىتايغا ئۇچقان ئايروپىلان يوقاپ كەتكەندىن كېيىن، بۇ ۋەقە مۇناسىۋىتى بىلەن ئەمدى پۈتۈن ئاشۇ بىز چىققان يولنى خىتاينىڭ چېگرىسىدىن باشلاپ مالايسىياغىچە چېگرىلار بەك چىڭىپ كەتتى. ئۇندىن كېيىن چېگرىنىڭ، مەسىلەن، مالايسىيانىڭ ئىچىدىمۇ ناھايىتى چىڭىپ كەتتى-دە، تەكشۈرۈش بىر نەرسىلەر. ھەممە ئەھۋاللار قىيىنلىشىپ كەتتى. يوللاردا قېرىنداشلار تۇتۇلۇپ كېتىشكە باشلىدى تېخىمۇ. ۋيېتنامدا بولسۇن، كامبودژا، تايلاندتا، تايلاندتا جىقراق قېرىنداشلار تۇتۇلۇپ كەتتى. 500-600دەك قېرىنداشلار مالايسىياغا ئۆتۈش ئۈچۈن شۇ مالايسىيا چېگرىسىدە ساقلاپ تۇرۇپ قالغان قېرىنداشلار ئاساسەن، شۇ چاغدىكى ئەھۋال ئەمدى باشقىنىڭ بىر سىناقكەن، مەسىلەن، مالايسىيادا ئازراق بىر ئۆتكەن بىر ئىككى گۇرۇپ 40-50 قېرىنداشنىڭ تۇتۇلۇپ كېتىشى بىلەن، مالايسىيادىكى ھېلىقى مېڭىش ئىمكانىيىتى مۇمكىن ئەمەسكەن، ئاۋۇ-ماۋۇ دەپ باشقىلار قېرىنداشلىرىمىزنى خاتا نەرسىگە باشلىغانلىقتا، مەسىلەن، نېمە قىلغىلى دېسە، تايلاند ھۆكۈمىتى بىلەن ئۇقۇشتۇق، تايلاندتىن يولغا سېلىپ قويىدىغان بولدۇق سىلىنى دەپ. ھازىرغىچە، مەسىلەن، 48 قېرىندىشىمىز يېقىندا بۈگۈن كەلدى بۇ ئەھۋال، مەسىلەن، خىتايغا قايتىش ئېھتىماللىقى ھېلى ھەم تېخى بار. بار. ئاندىن كېيىن شۇ قېرىنداشلىرىمىز شۇ ئاشۇنداق سەۋەب بىلەن تۇتۇلۇپ كېتىدۇ. مالايسىياغا ئۆتسەڭلار، ئاۋۇلدى، ماۋۇلدى، ماڭالمايسىلەر، نەچچە مىڭ قېرىنداشلار ئۇ يەردە ماڭالمايۋاتىدۇ. ئۆتسەڭ تۇتۇلسا، بىز تۈركىيە ۋە تايلاندلارنى يولغا سالىمىز دەپ، ئۇ قېرىنداشلىرىنى شۇ سەۋەب بىلەن ئاشۇ ئورماننىڭ كەينىگە يېنىپ تۇتۇلغاندا. ئاندىن كېيىن، ئەمدى ئۇ چېگرىدا تۇتۇلۇپ كېتىگلىك. ئاندىن ئىچكى ئەھۋالدىمۇ، مەسىلەن، مالايسىيانىڭ ئارىلىقتا ھېلىقى قېرىنداشلار ساقلاپ تۇرۇپلانماي، تولا سىرتقا چىقىۋېلىپ، ھېلىقى ساقچى كېيىن پاسپورت يوق، قارىسا بىر تەقىب تۇرغۇدىنمۇ چېنىپ قالغان، كەپلا تۇتقان، قارىسا پاسپورت ساختا، شۇنىڭ بىلەن تۇتۇلۇپ دېگەندەك، ھېلىقى شۇنداق ئەھۋالدا بولسىمۇ، ھېلىقى بىر ئۆيدە ئولتۇرۇشقا تەۋسىيە قىلدۇق-دە، شۇڭا تۇتۇلۇپ كەلمىدى. لېكىن مەن تەرجىمانلىق قىلغاندىن كېيىن شۇ چاغدا بارا-بارا دوختۇرخانا تەرجىمانلىق قىلىش جەريانىدا باشقىلارنىڭ ئارىسىدىمۇ بىر ئىش بولسا، نېمە ئىش بولسا، ماڭا تېلېفون ئېتەتتى. ئاشۇ چاغدا بۇرادەرلەر سىرتتا تۇتۇلۇپ كېتىدۇ-دە، مەسىلەن. دەسلەپكى ۋاقىتتا تۇتۇلۇپ قالغىلى كوچىدا كېتىپ بېرىپ، قارىسا پاسپورت يوق، يا بولسىمۇ يالغان. ئەمدى مالايسىيانىڭ ئەھۋالىدىمۇ ساقچىلار مائاشى بەك تۆۋەن بولغاندىكىن، باڭلادېشلىق، ئۇ يەرلىك، بۇ يەرلىك بىر مىللىق قاچاق كەلگەنلىرىمۇ جىقكەن، ئۇلار شۇ 10-20 رىنگىت مالايسىيا پۇلى بېرىپ قۇتۇلىدىكەن-دە، ئۇلارمۇ كۆنەكرەككەن. يەنى بىزنىڭكىلەر ئەمدى ئۇلارغا ئوخشىمايدۇ-دە. ئۇلار 10-20 رىنگىت بېرىپ قۇتۇلسا قۇتۇلدى، بولمىسا تۇتۇلۇپ قالسا دۆلىتىگە قايتۇرۇۋەتسە ھېچ گەپ يوق. لېكىن بىزنىڭكىلەر تۇتۇلۇپ قالسا ئەمدى شۇ يا ئۆلەم، ھېچ بولمىسا مۇددەتسىز ئەمدى خىتاينىڭ بۇ زۇلۇمىغا قالىدىغان گەپ. بۇنداق بولغاندىن كېيىن قېرىنداشلار تۇتۇلۇپ بولغۇچە قوغلاپ ئېتىپ، نەچچە پۇل دېسە بىر، بەزىلىرى مەسىلەن، بىر 500 دوللار، 1000 دوللار، ھەتتا نەچچە مىڭ دوللار بېرىپ قۇتۇلغانلار بار. ئاندىن كېيىن بەزىلىرى پۇل يوق يېنىدا، شۇنىڭ بىلەن تۇتۇلۇپ تۈرمىگە كېتىدۇ ئەمدى. بەزىلىرى شۇ دېسە، سەل تەلىيى بارراقلىرى، مەسىلەن، ئۆزىنىڭ يېنىدا يوق، تۇتۇلغاندىن كېيىن ماڭا تېلېفون شۇ. تېلېفون قىلىپ، مېنى تۇتۇۋالغانتى پالان يەردە. ما ساقچى بىلەن كۆرۈشسىڭىز دەپ تېلېفون تۇتقۇزۇپ، مەن كۆرۈشەپ، ئاندىن كېيىن پالان يەرگە كەل ئەمسە دېيىشىمىزدە ئەمدى. خوش. بولسا پۇل بەرسە قويۇپ بەرسەڭ دېگەن ئوچۇق دەيدۇ. ھە دەپ ئەمدى مەن ئېھتىيات قىلدىم، قولامدا رەسمىي پاسپورت يوق. ئاندىن كېيىن ئۇ نورمالدا مالايسىيانىڭ ئەھۋالىدا كىچىك بالا بىلەن بىللە تۇتمايدىكەن. ساغان مەن بالامنى ئېلىۋالدىم-دە، ئاتايىن سىرتتا بولساممۇ بىرەر قېرىندىشىمىز مەن تۇتۇلۇپ قالدىم دەپ ساقچى بىلەن ئاشۇنداق كۆرۈشەرگە توغرا كەلسە، بۇ يەردە بالامنى بىر ھېلىقى بىخەتەرلىكنى كاپالەتلىك قىلىش ئۈچۈن بالامنى ئېلىپ بېرىپ دېيىشىپ، 1000 رىنگىت بەر دەيدۇ ساقچى، مەن 500 بېرەي دەيمەن. ئۇ بۇ قىلىپ 700-800گە ئاشۇنداق قىلىپ، بەزىلەر پۇل بىلەن ئۆزى نەچچە پۇل بولسا بېرىپ قۇتۇلغۇلۇق، بەزىسى پۇل يوق، باشقىنىڭ نومۇرىمۇ يوق، تۇتۇلۇپ كېتىگلىك تۈرمىگە. بەزىلەر ماڭا تېلېفون قىلىدۇ دەسلەپكى ۋاقىتتا، ئاز قىسىم. شۇلار ئىككى-ئۈچ قېتىم ئاشۇنداق قىلغاندىن كېيىن، بۇ كېيىن ماڭا داۋاملىق تېلېفون قىلىدىغان بولدى. قانداق بولدى دېسە، كېيىن تۇتۇۋالغاندىن كېيىن بەزى بالىلار پۇل دەپتە، پۇل بەر قويۇپ بېرەي دېگەن، پۇل يوق. پۇل يوق دېگەندىن، ئەمدى سەن ئاغىنەڭ تېلېفون، پۇل ئەكېلىپسەن ئەكەلسۇن دېگەندىن، ئۇ ئاغىنەم يوقمۇ بىلمەيمەن دېسە، مەن بىلمەن دەپ، ساقچى مېنىڭ نومۇرۇمنى يېزىۋەتتى-دە، ئىككى-ئۈچ قېتىم بۇرادەرنىڭ ئىشىنى. شۇنىڭ بىلەن سەن بىلمىسەڭ مەن بىلىمەن دەپ بېرەي دەپ، ماڭا تېلېفون قىلغان گەپ. خالىد، خاپا بولمىساڭ، ئاغىنەڭنى يەنە بىرنى تۇتۇۋالدۇق، پالان يەرگە كەلسەڭ دەيدۇ. ھە دەپ يەنە بالامنى ئېلىپ بارىمەن، ئاشۇ يەردە دېيىشىپ چىقىۋالىمىز ئەمدى. ھېلىقى دەسلەپتىكى ۋاقىتلىرىدىكى ئەھۋاللىرى-دە ئۇ. ئاندىن كېيىن ھەر خىل مەسىلىلەر ھېلىقى ئۆي تاپالماي، بۇرادەرلەر ئۇچۇر قىلىدۇ، ئۇنى قىلىمىز. ئاندىن كېيىن بەزىسى ئاندىن كېيىن ھېلىقىدەك تۇتۇلۇپ تۈرمىگە كەتكەندىن كېيىن، ئەمدى بىز ھەممە يەرگە بېرىپ ئىزدىيەلمەيمىز. پەقەت مەلۇم تۈرمىگە ئاپىرىپ قويغاندىن كېيىن، تېلېفونغا چىققۇدەك شارائىت بولغاندىن كېيىن تېلېفون قىلىدۇ. مەن ما تۈرمىگە كىرىپ قالدىم، مەن پالانى، پالانى يەردىن يوقاپ كەتكەن، ما يەردە ئولتۇرغان. ئاندىن كېيىن تۈرمىگە كەلسەڭ دەپ. يەنە شۇ تۈرمىگە بېرىپ بىر شەكىلدە مۇناسىۋەت ئورنىتىپ، ئاز-پاز پۇل خەجلەپ بىر نەرسە قىلىپ، مۇئامىلە قىلىپ، قېرىنداشلارنى كۆرۈپ، ئەھۋالىنى ئۇقۇپ، ئاشۇنداق نەرسىلەرنى قىلدۇق ئەمدى. بۇ جەرياندىمۇ ھېلىقى تۈرمىگە بارساق ئەمدى بەزى بۇرادەرلەر، ئاشۇ سىرتقا چىقمىساڭلار دېسەك، بىزدىن ھېلىقى خاپا بولۇپ، مەسىلەن، بىزنى چەكلەپ قويدى دېگەن قېرىنداشلار ئەمدى ئىچىم سىيرىلدى ئەمدى. شۇنداق بىچارە بولۇپ كېتىدۇ-دە. پۇتلىرىغا يارا چىقىۋېتىپ، ئاشۇ تۈرمىدە خېلى مېنى نېمە قىلساڭ، بىر ئەچىقىۋالساڭ بۇ يەردىن. ئاندىن كېيىن ئۇ بىر جەھەتتىن ئاندىن كېيىن ھېلىقى ئۇ بەزى ياشلار يۈرەكنى ئېچىتىدۇ، بەزىلەر قىزىقارلىق. بىر كۈنى بىر ساقچى تېلېفون قىپتۇ ماڭا. خوش. سەن تەرجىمانمۇ دەيدۇ. تۈركىيەلىكمۇ دەيدۇ. ھە دەيدۇ. ھە دېسەم، سەن ما ئەجمەنگە بىر ئۇقتۇرساڭ، مەن سوتقا ئېلىپ ماڭدىم بۇنى ھازىر دەيدۇ. خوش. نېمە بولدى دېسەم، سەن بۇنىڭغا پەقەت ئاشۇ چوقۇم دە سوتقا چىققاندا يېس دېگەن گەپنى قىلسۇن. نېمە بولدى دېسەم دەيدۇ-دە، ھازىر بۇنى ئۈچىنچى قېتىم يا تۆتىنچى قېتىم سوتقا ئېلىپ ماڭدىم. بىزنىڭ بالا تۇتۇلۇپ قالدىكەن ئەيەردە. خوش. تۇتۇلۇپ قالغاندىن كېيىن تۈرمىدە، تۈرمىگە ئېلىپ بارغاندىن كېيىن سوتقا چىقىدىكەن-دە، سوتتا سوتچى سورايدىكەن ئىنگلىزچە. سەن تۈرك پاسپورت بىلەن تۇتۇلغاندىن كېيىن تۈركىيەلىك دەپ تىزىملايدۇ. تۈركىيەگە قايتىشنى خالامسەن دېسە، بىزنىڭ بالىلار يەنە ئۇ قەدەر خىتاينىڭ ۋەھىمىسى ھەمدە ئاشۇ ئارىلىقتا مالايسىياغا خىتاي ساقچىسى كېلىپتۇ، مانچە مىڭ ئەكېتىدىكەن دېگەن گەپلەر بولغان. شۇنىڭ بىلەن ئۇ قورقۇپ كاللىسىدا، ئەمدى بىزنى ئەگەر خىتايغا ئەۋەتىۋاتىمەن دېگەن گەپ بولۇپ قالسا دەپ، نېمە بولسا مەن ھەرگىز يېس دېمەيمەن دەپ كاللىسىدا. بىرىنچى قېتىم سوتقا چىقىپتۇ، سوتچى تۈركىيەگە كېتىشنى خالامسەن دېسە، نو دەيدۇ. ياق دېگەندىكىن، بۇ كەتمەيدىكەن دەپ ئەگرىپ سولاپ قويغان. بىر ئايدىن كېيىن يەنە چىقىپتۇ سوتقا. يەنە ئوخشاش ساقچى چىقىپ، بۇنىڭغا دېگەن ئوخشايدۇ. ھاي، سەن يېس دېگىن. سەن كېتىسەن ئەمەسمۇ دېسە، بەك تىل ئۇقمايدۇ ھەم يەنە ئىشىنەلمەيدۇ-دە. ساقچى دېسەم، ۋەتەندىكى ئۇ قەدەر زۇلۇم بولغاندىكىن تىترەيدۇ ھەم ئىشىنەلمەيدۇ، قورقىدۇ. بۇ چوقۇم مېنى قەستلەيدۇ دەپ، يەنە ئىككى-ئۈچ قېتىم ئاشتا سوتقا چىقسا قايتقاندا ھېلىقى نو دەيدىكەن. ئاشۇ سەۋەبتىن نەچچە ئاي ئارتۇق كەتتىڭ-دە، ساقچى ئاران ماڭا، ھەر بولسا سەن باركەنسەن، ماڭا چۈشەندۈرگىن. سوتقا چىقىپتۇ، سوتچى شۇ سورايدىغان نەرسە باشقا نەرسە ئەمەس. تۈركىيەگە كېتەمسەن دەيدۇ، يېس دەپ بەرسىمۇ كېتىدۇ. ھە، تامام دەپ، بۇرادەرگە بىر نەچچە قېتىم ئۇيلۇقتۇم-دە، چۈشەندۈرۈپ، خاتىرجەم، ئاللاھ تەۋەككۈل قىلىپ، يېس دېسىلە. ھە دەپ، تۆتىنچى قېتىم سوتقا چىققاندىن كېيىن يېس دەپ، تۈركىيەگە. ئاشۇ ئەھۋال بەردىم. بىر كۈنى بىر بۇرادەر تېلېفون قىپتۇ، ۋاي، ماڭا جىددىي ياردەم قىلغان بولسىلا، تەرجىمانلىق قىلىپ بەرگەن بولسىلا، بىر يەرگە كەپ دەپ. مەن يىراقتا بارالمايتتىم. نېمە بولدى، تېلېفوندا ياردەم قىلاي قىلغىلى بولسا. دېسە، نېمە بولدى دېسەم، دەيدۇ، بىز تۈنۈگۈن سىرتقا چىقىپ، ما يەردە بىر دۇكان باركەنتۇق. مانا توڭلاتقۇغا ئوڭشىتتۇق بىز. توڭلاتقۇغا ئوڭشايدىغان ھەم ساتىدىغان دۇكانكەن. ما يەردە بىر توڭلاتقۇ ساتىدىغان دۇكان باركەنتۇق، خىتاينىڭ دەيدۇ. مالايسىيادىن يەرلىك خىتايلار بار، نەچچە مىليون. ھېلىقى ئۇلار لېكىن ئىنگلىزچە گەپ قىلىدۇ نورمال ئاساسەن. مەن، بىزمۇ ئەمدى ئەيەردە خىتايغا ئۇچراپ قالساقمۇ قەتئىي ھېلىقى، مەسىلەن، تۈركىستانلىقلىقىمىزنى، مەسىلەن، خىتايدىن كەلگەنلىكىمىزنى بىلمىسۇن دەپ، قەتئىي ئىنگلىز تىلىدا دەسلەپكى ۋاقىتتا سەل قىينىلىپراق قىلساممۇ، مەسىلەن، مەن قەتئىي خىتايچە گەپ قىلمايتتىم، خىتايچە كۈچ بولسا. شۇڭا مۇشتا تۈنۈگۈن بىر توڭلاتقۇ ئالغانتۇق دەيدۇ. بۈگۈن ئەمدى پۇلىسىنى بەرگەنتۇق، يولدا كېتىۋاتساق، توسۇۋالدى بىزنى. بىر نېمىنى دەيدۇ، ئۇقالمىدۇق، سىز كېلىپ تەرجىمە. ھە، مەن تېلېفوندا كۆرۈشەي، نېمە بولدى، بېرىڭلار دېسەم، بەردى. شۇڭا بەرگەندىن كېيىن خىتايلار كۆرۈشۈپ، نېمە قىلسام دەيدۇ، خىتاي ئىنگلىزچە پاراڭلىشىپ بىلەن. بۇلار تۈنۈگۈن نەرسە ئالغىلى كىرىپتىكەن توڭلاتقۇ. بىر توڭلاتقۇنى كۆرسەتتى، دۇكىنىدىكى بىر توڭلاتقۇنى. ھە، دەپ، شۇنىڭ بىلەن نەچچە پۇل دېدى، مەن 80 رىنگىت دېدىم. 80 رىنگىتنى ئېلىپ چىقىپ كەتتى دەيدىچۇ. ئېلىپ چىقىپ كەتتى. ئەمدى بولدى، ئەمدى پۇلنى بېرىپ ئېلىپ چىقىپ دېسەم، ئەسلى بۇ خىتاي ھەم رېمونت قىلىدىغان، ھەم ساتىدىغان توڭلاتقۇ ئىكەندە. ئۇ بالىلار كىرىپ ئىنگلىز قىلمىغان ئىشارە قىلىپ، بۇ قانچە پۇل دەپتۇ. 80 رىنگىت دېگەندىن بالىلار، ۋاي، ئەرزانكەن بۇ، دەرھال ئالايلى دەپلا پۇلنى بېرىپتۇ. لېكىن ئاۋۇ ئەسلى باشقىنىڭ رېمونت قىلغىلى ئەكىرگەن ئۇمۇ بىر چەت ئەللىك ئوخشايدۇ، پاكىستانلىقمۇ، ھىندىستانلىقمۇ، بىزگە ئازراق ئوخشايدۇ. ئۇ بالىلار ئويلاپتۇ، مەن پۇلغا ئالدىم دەپ. دۇكانچى ئويلاپتۇ، مەن ئىگىسىگە رېمونت قىلدىم دەپ. رېمونت ھەققىنى ئېلىپ بەردىم دەپ. شۇڭا 80 رىنگىتنى بېرىپ ئالدۇق دەپ ئەچىقىپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭ ئەسلى ئىگىسى كېلىدىكەندە، قارىسا، مېنىڭ توڭلاتقۇم، سەن ئەچىقىپ كەتتىڭ، مەن ئەچىقىپ كەتتىم دەپ ئويلىسا، باشقا ئادەمگە بېرىۋەتكەن. شۇڭا ئۇ خىتاي ئاتايىن تېشىغا چىقىپ، بىر كۈن ساقلاپ ئولتۇرۇپ، بالىلار كەلسە تۇتۇۋېلىڭ. شۇنداق ئىش بولۇپ. ئاندىن كېيىن ئاشۇ ھالەتتە ئۆتتى. ئاندىن كېيىن ماۋۇ خىتاينىڭ ئايروپىلانى يوقاپ كېتىپ، ئەھۋال ئەمدى پۈتۈنلەي بەك ئېغىرلىشىپ كەتتىچۇ. دەسلەپتە ھېلىقىدەك سىرتقا چىققىلى، چىقماڭ دېسەك چىقىۋالغان قېرىنداشلار كېيىن ھەممە يەر تۇتۇپ بولۇپ كەتكەندىن كېيىن، سىرتقىمۇ چىقىپ بولالماي، ھەتتا ئەمدى بالىلارنى تۇتمايتتى، ھېلىقىدەك كىچىك بالىنى، ئايالىنى تۇتمايتتى. سەي كۆكتاتقىمۇ چىقالماي، ئايال بالىنى چىقىرغىلى بەزىچۇ. ئۆزى قاراپ تۇرۇپ، بىراق ئاشتا ھالەت. ئاشتا ھالەت چىقارسىمۇ، كېيىنكى ھالەتتە ئايال بالىنىمۇ تۇتۇپ كېتىدۇ سىرتىچۇ. ئاندىن كېيىن ئۇ تۈرمىدىن كۈندە تېلېفون كېلىدۇ. مەن پالان تۈرمىدىن، مېنى يولامنى قىلساڭ دەيدۇ. ئۇ يەردىن، بۇ يەردىن، يوللىدىن كۈندە خەۋەرلەر كېلىۋاتىدۇ. ئارىلىقتا ۋيېتنامدا بىر نەچچە قېتىم قېرىندىشىمىزنى ئېتىۋەتكەنلىك خەۋىرى شۇ چاغدا تارقالدى. ئۇنىڭ كېيىن ئارىلىقتا كامبودژادا بىر قېرىنداشلىرىمىز ئەينەن يەتتەيلەن ماشىنىدا مېڭىۋېتىپ كېچىدە شۇ كەلكۈن كېلىپ يولنى سۇ ئېلىپ كېتىپ، سۇغا ماشىنا بىلەن چۈشۈپ كېتىپ، ئۇ يەردە بىرەيلەن ساق قېلىندى. قاراڭ، ئالتە قېرىندىشىمىز، ئۈچ كىچىك بالىمۇ، ئۈچ-تۆت ئايال، بىر ئەر بولدى، ئۇ يەردە شېھىت بولۇپ كېتىلدى. ئارىلىقتا ھېلىقى تۇتۇلۇپ كېتىۋاتقان كۈندە ئاشتاق خەۋەر. ئۇندىن كېيىن بىر تەرەپتىن تۈرمىدىكىلەر تېلېفون قىلدى، بىزنىڭ يولىمىزدا ماڭساڭلار، كەلسەڭلار، ئەھۋالىمىز ئېغىر. ئۇ يەرگە تېخى بېرىپ بولماق تېخى تەس، ئۇدۇللام تېخى بارالمايمىز. بىر تەرەپتىن ھېلىقى كەپ يول ساقلاپ بىرەيلى بولۇپ قالغانلار، ئۇ كۈندە تېلېفوندا بىزنى بىر تەرتىپىمىزنى قىلساڭلار بوپتۇ، ماڭساق بوپتۇ دەپ. ئەمدى مەن ئۆزۈممۇ بىر ئەسلى شۇ ئىشتىكراق كېتەمدۇ دەپ چىققان. لېكىن قارىسا، ئۇ يەردىكى ئېھتىياج ھەقىقەتەن ئەمدى بەك ئېغىرچۇ. خوش. تىلغا بولالماي. ئۇنداق بولغاندىكىن مەن كېتىشنى ئويلىمىدىم مەن دەسلەپتە. مەيلى مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ خىزمىتىنى قىلىپ كەتسەك تەڭ كېتەمىز. لېكىن ئانىڭغىچە بىر شەكىلدە ئاشۇنداق ماڭدۇق. خىتاينىڭ ئايروپىلانى يوقاپ كېتىپ، ئەھۋال ئېغىرلاشقاندىن كېيىن پۈتۈن ئەھۋاللار، بۇ قولىمىزدىكى بار ئىمكانىيەتلەر ھېچنېمىگە ئاقمىدى. خوش. ئانىڭغىچە ئەمدى كىم تەرتىپ قىلىپ ئەدەمگە چىققان بولسا، شۇ ئۆزىنىڭ ئىشىنى قىلىپ، ئاشۇنداق ماڭغان. ئاندىن كېيىن ئۇ ۋاقىتتا ئايروپىلاندىنمۇ، ئايرودرومدىن قاچاق يوللارمۇ ھېچكىم ماڭالماغلىق. بۇرۇندا مەسىلەن، تۈرك پاسپورتىنى كۆتۈرۈپ چىقسا، پاسپورت قاراپ جالىق، ساختىلىقنى ئۇقسىمۇ بەزىلەر ھېچ بولمىسا كەتكۈزۈۋاتىدىچۇ. كېيىنكى ۋاقىتلاردا ئۇ تۈرك پاسپورتىنى چىقارسىمۇ ئېلىپلا، پاسپورتنىمۇ يېتىپ ئەپىرىپ سولىۋېتىدىغان ئايال بالىلىرىدا. ئايرودرومغا دەسسىگە بولماس بولۇپ كەتتى. ئۇ ئۆيدىكىلەر يىغلاپ ئۇچۇر قىلدى، بىز بىرەيلى بولۇپ كەتتى دەيدۇ. تۈرمىدىكىلەر يىغلاپ ئۇچۇر قىلدى. ئاشۇنداق ئەمدى مەن كېتىشنىغۇ ئويلىمىدىم. مەسىلەن، نەچچە ھازىرمۇ ئېسىمدە، ئەتىگەندە ئۇنداق ئويلىنىپ قارىسام، مالايسىيادا تۇرىمەن. قولۇمدا ھېچقانداق بىر نەرسە يوق. ئويلاپ كېتىپ، ھېلىقى بىر مېڭىشنى ئۆزۈمگە ئويلاي دېسەممۇ، ھېچقانداق بىر ئىمكانىيەت يوق ئەمدى. لېكىن ئەتراپىمغا قارىسام، ئەمدى بىز ھېلىقى تەرتىپ قىلىپ كەلگەن قېرىنداشلارغا ئەمدى ئۆي ئىجارە ئورۇنلاشتۇرۇپ، ماڭىدىغانغا ئورۇنلاشتۇرۇپ، ئاشۇنداق تەرتىپنى قىلىۋاتقان نەچچە يۈز قېرىنداشلىرىمىز بار ئەمدى، مەن ئورۇنلاشتۇرغان. ئاشۇلار ھەممىسى ئەمدى ماڭا قاراپ ئولتۇرىدۇ. مۇشۇ قېرىنداشلىرىمىز بىر تەرجىمان بولغاندا قاچاقلار كۆرۈشۈۋاتىدۇ، ئاقىۋاتىدۇ، ماقىۋاتىدۇ. بەلكىم بىر يولى بولۇپ قالار، بىر ئامالنى قولىداقچە دەپ. سىزگە ئىشىنىپ تۇرۇۋاتقانلار بار. ماڭا ئىشىنىپ تۇرۇۋاتقانلار بار ئەمدى. سەۋەب جەھەتتىن. خوش. مۇشۇ قېرىنداشلىرىم. لېكىن مەن ئويلىسام، ئۆزۈمنى ئېلىپ كېتىشكىمۇ ھېچقانداق بىر ئىمكانىيەت يوق. ئاشۇنداق ھالەتتە ئەمدى ئىشقىلىپ ئاللاغا دۇئا قىلىمىز ئەمدى. بارغانسېرى ئەھۋال ئېغىرلاشقىلى تۇردى. ھەممە يەر تۇتۇلۇپ كېتىپ بارىدۇ. دەسلەپكى ۋاقىتلىرىدا، مەسىلەن، بىر قاچاقلارمۇ مالايسىياغا كەلگەن قېرىنداشنى مەلۇم ئۆيگە ئورۇنلاشتۇرۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن تېلېفون قىلىپ، پالان يەردە كىم تەرتىپ قىلغان پالانى، شۇنىڭ خەۋەر قىلىپ بېرىپ، بىزنىڭ تەرتىپ قىلغان ئادەمنى ئەكېتىپتۇ. كېيىنكى ۋاقىتتا ئۇ قاچاقلارمۇ بەزىلىرى تۇتۇلۇپ كېتىپ، ھازىر ئېسىمدە بىر نەچچە قېتىم ئاشۇ يولدا ئەكەلگەن قاچاقلار تېلېفون قىلىپتۇ، ئەمدى ئايەردە بۇرۇنقىدەك ئورۇنلاشتۇرۇپ قىلىدىغان ئادىمىمىز يوق، سەن بىراقلا بولسا ئاپىرىپ نېمە قىلساق، سەن يولدا چىقىپلا ئالدىمىزغا ئادەمنى تاپشۇرۇۋالساڭ دەپ. ھە دەپ بىر قېتىم ئاشۇ يەرلىك بىر قاچاق بىلەن بىللە، ئاشۇ بىللە چىقساق، شۇ يەردىلا ئەكەلسەك دېدى. ھە دەپ ئاشۇنىڭ ماشىنىسىدا بىللە چىقتۇق. كەلگەن قېرىنداشىمنى ئېلىۋالغىلى. ئاشۇ ئەمدى ھېلىقى ئاشۇ يولدا كەلگۈچە ئەمدى ئابايىم نېمە، مەسىلەن، شۇ تايلاندتىن باشلاپ، مەسىلەن، تايلاندقىچە ھېلىقى كامبودژاغىچە ئاپتوبۇستا كەلگەن بولسىمۇ، ئۇندىن كېيىن ئاساسەن كىچىك ماشىنىلارغا قاچاقلار ئەمدى ھەر بىر چېگرىدىن ئۆتۈش ئۈچۈن، مەسىلەن، شۇ يەردىكى تاموژنا بىلەن ئۇ بۇ دېيىشىپ، مەسىلەن، بىر ماشىنىغا بىر پۇل تۆلەپ قىلغان، جىقراق پۇل تۆلەش تېپىش ئۈچۈن ئادەمنى زىيادە سالدى ئەمدى. مەسىلەن، تۆپىگە، شۇ تۆپىگە. ۋەتەندىكى ھېلىقى بىر سانتانادەك ماشىنا بار، كىچىك. خوش. ئاشۇ ماشىنا نورمالدا بەش كىشىلىك ماشىنا. لېكىن ئۇلار قانداق قىلدى دېسە، كەينى ئورۇندۇقنى ئېلىۋېتىپ، ئارقىدىكى ھېلىقى ساندۇق بار يا، ساندۇق بىلەن ئولتۇرۇۋاتقان ھالەتتە بىر ماشىنىغا نورمالدا 15، 10، بولمىسا 10دىن 15گىچە. ئۇ بۇرادەرلەر دېگەن نەچچىسى ئاشۇ بۇلاپمۇ چېگرىدىن ئۆتكۈچە، ئاشتا ئېيتماڭ دەيمەن، تاموژنىدىن ئۆتكەن. نەچچە بۇرادەرلەر مۇشۇدىن كېتىۋېتىپتۇ. ئاشۇ كوزۇفقا ئۈچ-تۆت ئادەمنى تىقىپ ئېلىپ ماڭغان. ئاشۇنداق بۇلاپ ئاشۇ كۈنى ئاندىن بىز شۇ ئىككى ماشىنا ئادەم كېلىۋېتىپتىكەن. بىر مايپوڭغا، ھازىرمۇ ئېسىمدە، مايپوڭكىنىڭ ئالدىدا ساقلاپ تۇردۇق، شۇ يەرگە كېلىدىغان بولۇپ تۇرساق، ئىككى ماشىنا ئارقا-ئارقىدىن كېلىپ توختىدى. مەن شۇنىڭ بىلەن مانا چۈشۈپ قارىسام، ھېلىقى ماشىنىنىڭ ئىچىدە لىق ئادەمدە. شوپۇرنىڭ يېنىدا ئىككى-ئۈچ ئادەم قارىسام، شوپۇرنىڭ ئارقا ئورۇندۇقتا بەش-ئالتە ئادەم. مەن قاچاق بىلەن بىر ماشىنىدا كەلگەنكەن ئويلاپ، شاققىدە كېلىپ ئارقا ئىشىكنى ئاچتىم. ئېچىپ، ئاي، بىر ئىككىڭلار چۈشۈڭلار بولمىسا، ماشىنىغا چىقىۋالىلى دەپ، شۇ يەردىن بىز بىللە كەتمەكچى دەپ دېسەم، ئۇ دېدىكى، ياق، بىز مەيلى، بىز قىستالساق، ئارقا كوزۇفتا ئادەم بارتتى، ئانى ئېلىۋالسۇن دېدى. ھە دەپ، بېرىپ ئارقا كوزۇفنى مۇنداقلا ئاچسام، ئاشۇ ھېلىقى قەبەزدىكى كەپتەردەكلا مۇشۇنداق تۆت-بەش ئادەمچۇ. ئاشۇ ئاران قىستى مۇشۇنداق تۇردى، تايلاندتىن كەلگەن. ئا دېدىم، ئۇلار چىققىلى قوپاپتۇ، قارىسام، ئۇ ئەتراپتا ئادەم بار. مايپوڭكا ياندا، ئۇ كوزۇفتىن چىقىپ يۈرسە، بۇ يەردە بىردەمدىلا ھەممە ئادەمنىڭ دىققىتىنى تارتىدۇ. مەن ئازراق سەبرى قىلىڭلار، قېرىنداشلار، چىقماي تۇرساڭلار دېدىم. ئانى يەپلا، بىر ئىككىڭلار چۈشۈڭلار، ماشىنىغا چىقىۋال دېدىم. بىر بۇرادەر قۇچىقىدا بالىسى باركەن، چۈشتى. ئىككىنچى بۇرادەر شۇنداق چۈشۈپ، بالامنى ئېلىۋالاي دەپتى. بالام دەپتى، بالىلىرى نېمە ئېلىۋالسىلەر دېسەم، بىزنىڭ ماشىنىغا. ھە دەپ شۇنداق قولىنى بالىغا ئۇزاتتى. بالىسى تېخى ماشىنىدا ئىكەن، بىر ئۇ ماشىنا ھارۋىدىلا قوزغىلىپ تۇيۇقسىز مېڭىپ كەتتىچۇ، قاچاقنىڭ ماشىنىسى. دەپ چۆچۈپ قارىسام، مەسىلەن، بىز ئالدىدا بىر ماشىنا كېلىپ ساقلاپ تۇرۇپمۇ، ئىككى ماشىنىدا قاچاق ئادەم كەلگەندىكىن، بۇنى قانداق خەۋەر دەپ، ساقچى، ئا تەرەپتىن ئىككى دانە ساقچى ماشىنىسى شۇ بىز تەرەپكە قاراپ كېلىۋاتقان ئىكەن. شۇڭا بىز ھېلىقى بۇرادەر چۈشۈپ، بالىسىنى ئالاي دېيىشىگىلا، شۇ بالىسىنى قولغا ئالالمىدى ماشىنا. قاچتى. ھارقىراپ. شۇنداق قارىساملا، ئۇ ئىككى ماشىنا، شۇنىڭ بىلەن بىزنىڭ ئۈچ ماشىنا بولغاندىكىن، ئۇ قوغلاپ كەتتى. مەن ئىككى بۇرادەرنىڭ بىرسىنىڭ قۇچىقىدا بالىسى، بىرسىنىڭ بالىسى ماشىنىدا. ئۈچ ماشىنىنى ئىككى ساقچى ماشىنىسى قوغلاپ كەتتى. قالساق بىز قالدۇق ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇ بالىنى ئېلىپ قېچىپ، ئەمدى نېمە شۇلاپ كەتتى دەپ، شۇنداق يۈرگەن ۋاقتىدا بۇرۇنمۇ ئەمدى ئاشۇنداق بالىدىن ئايرىلغان ئىش بولغان. قارىسام، بۇرادەرنىڭ قولىنى شۇ بالىسىغا ئۇزاتقان ھالەتتە قېلىپ قالدى. قاچاق كۆرۈپلا ساقچىنى ئەينەكتىن قېچىپتۇ-دە. ھەي دەپ ئۇ بالىنى ئېلىپ قېچىپ، باشقا يەردىن تاكسى تۇتۇپ، ئۆيگە ئورۇنلاشتۇرۇپ قويۇپ، شۇنىڭ بىلەن ھېلىقى مەن بىلەن بىللە كەلگەن قاچاقمۇ شۇ قېچىرىلغان ماشىنا. ماڭا ئۇنىڭغا تېلېفون قىلسام، مەن بولسا بىر يەرگە كەلگىن، پالان يەردە مەن بار، دېدى. ھە دەپ، شۇنىڭ بىلەن ئۇنىڭ بىلەن تېپىشىپ قىلسام، ئۇ يەنە بولسا، ئىككى كەلگەن ماشىنىنىڭ بىرسى بىر ماشىنا قوغلاپتۇ، يەنە بىرسىنى بىر ماشىنا قوغلاپتىكەن، بىر ماشىنىدىكى قاچاق ھېلىقى بىز بۇرادەرنىڭ بالىسى قېلىپ قالغان ماشىنىدىكى بىر يولنى قەرىدىلا ئادەمنىڭ ھەممىنى چۈشۈرۈۋېتىپ، سەككىز-10 ئادەمنى. ئۆزى قېچىپ كېتىپتۇ. ئۇ ئىككى ساقچى ماشىنىنى، بىر قۇرۇق ماشىنىنى، بىر ئادەم بار ماشىنىنى قوغلاپ كېتىپتۇ. ھا، قاچاق چۆگىلەپ كەلسە نەق ئۇ ئۇچراپتۇ. ئۇنى ماشىنىغا سېلىپ، ئاندىن ماڭا تېلېفون قىپتۇ. ئەلھەمدۇلىللا، شۇنداق يۈرگەن ماڭغان، ما بۇرادەر بالىسىنى ئارىلىق بولۇپ قالسام، قاچاق ماشىنىدا ئەكىپتۇ، ئۇ يەردە بىردەمدىن بولسا بۇرادەر بالىسى بىلەن جەم بولدى. يەنە بىر ماشىنىدىكىلەر يوق-دە ئەمدى. يوق، شۇنىڭ بىلەن ئەمدى ئۇنىڭ ئۆز دېرىكىنى قىلدى دەپ مېڭىۋاتساق، ئانى بېرىپ ئۆيگە ئورۇنلاشتۇرۇپ، بىر يەرگە كېتىۋاتساق، قاتناش ۋەقەسى يۈز بېرىپتۇ. ماشىنىغا قارىسام، چاقلىرى ئۈستۈن، چاقلىرى ئاجاق، ماشىنا كۆپۈرۈلۈپ كەتكەن ھالەتتە تۇرىدۇ. شۇڭا قاراپ، ۋاي، بۇ ئاشۇنىڭ ماشىنىسى ئەمەسمۇ دېسەم، ما قاچاق، ۋاي، ئۇ ئەمەس، ئۇ ئەمەس دېدى. شۇڭا ئۇنى بىر ماشىنا ئادەم ئىزدەپ تاپىلى دەپ ماڭىپ يۈرسەم، بىر ۋاقىتتا لېكىن نېمە خەۋەر كەلدى-دە، ئۇ ماشىنا شۇ نەق ئاشۇ قېچىپ، ساقچىدىن قېچىش جەريانىدا ئۇ ماشىنا ئۆرۈلۈپ كېتىپتۇ. تېز مېڭىپ. ئەمدى ئۇ ماشىنىنىڭ ئەھۋالىغا قاراپ مەن، ھە، ئەمدى قېرىنداشلىرىمىزغا يەنە نېمە مۇسىبەتلەر كەلگەندۇ، نەچچە قېرىندىشىمىز بىر نەرسە بولغان دەپ سۈرۈشتۈرۈپ قىلساق، بىر ساقچىخانىدا ئىكەن ئەمدى. ئانىڭغىچىمۇ بىر ئازىنچە مۇنچە ئاشۇ بۇرادەرنىڭ ئىشى بىلەن مۇئامىلە قىلىپ، مېنىمۇ تەرجىمان دەپ بىلدى ھېلىقى ساقچى. شۇنىڭ بىلەن ئۇ بىلەن ئالاقىلىشىپ يۈرۈپ قىلساق باردۇق ساقچىخانىغا. ئۇ مېنى تەرجىمانلىق قىلىپ بەرسەم، تۈركىيەدىن كەلگەنلىكەن، ئادەيدى، مادەيدى، ئەسلى تۈرك ئەمەس ئەخشەم دەپ. بېرىپ قارىسام، ئاللا ساقلاپ، يەنە شۇنداق ئېغىر ۋەقەدىمۇ ئۇ بۇرادەرلەر ئارىلىق ئارتۇق بىر نەرسە بولماپتۇ. ئاشۇنداق ئەمدى، ھەتتا بىر قېتىم ئېسىمدە، بىر ھەمشىرىمىز تۈرمىدە بەك كېسەلچان بولاپ ئاغرىپ قالغاندىن كېيىن دوختۇرخانىغا ئەكېتىپتۇ. دوختۇرخانىدا بولغان بىر يوقلاپ قويساڭلار دېگەن گەپ چىقىپ، ھەدەپ نەچچىمىز دوختۇرخانىغا باردۇق. ئاشۇ ھەمشىرىمىزنى ئاپىرىپ دوختۇرخانىغا بارساق، ئۇ ھەمشىرىمىز شۇنداق بىھوشتەك ھالەتتە، لېكىن قولىغا كېسەل كارىۋىتىغا كويزا سېلىنغانتى. ئاندىن كېيىن، ئارىلىقتا ئاندىن كېيىن، تۈرمىلىكى كېيىن شۇنداق ئەمدى ھېچقانداق ئىمكانىيەت يوق ھېلىقىدەكچۇ. ماڭاي دېسەك ئىمكانىيەت يوق، تۇرىدىغان تېخى ئىمكانىيەت بولمايۋاتىدۇ، تۇتۇلۇپ كېتىپ بارىدۇ. تۈرمىدىكى ئەھۋال تېخى شۇنداق ئەمدى. سەۋەب جەھەتتىن ئەمدى ھېچقانداق بىر ئىمكانىيەت قالمىدىچۇ. ھەتتا ئەمدى ئۇ دەرىجىدە ئېغىرلاپ كەتتىكى ئەھۋاللار. بەزى بۇرادەرلەر، مەن ھازىرمۇ ئېسىمدە، مەن بىلمەي، نەچچىسى بار بىلمەيمەن. مەن بىلىپ بىر نەچچە بۇرادەر مالايسىيادا ساقلاپ، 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 ئۈمىدسىزلىنىپ، بۇ يولدا ماڭغىلى بولمايدىكەن دەپ، يەنە قاچاققا نەچچە مىڭ دوللار پۇل خەجلەپ، مالايسىيادىن تايلاندقا، تايلاندتىن كامبودژاغا، مۇنداق ۋيېتنامغىچە بېرىپ، ۋيېتنامنىڭ چېگرىسىدىن ئۆتەلمەي تۇرۇپتىكەن، بىر تېلېفوندا بىر ياردەم قىلغان بولساڭلار، مۇشۇ يەرگە بىز يەنە مۇشۇ يەرگە كېلىپ قالغان ھازىر دەپ. ئاشۇنداق دەرىجىدە ئەمدىچۇ. ئۈمىدسىزلىكتىن قايتىپ كېتىش دەرىجىسىگە يېتىپ. ئاشۇ دەرىجىگە يېتىپ. ئەمدى ئۇ بۇرادەرلەر شۇ يەردە قايتىپ كېتىدۇ. ئەمدى كېيىنكى ئاقىۋىتى نېمە بولدى بىلمەيمىز. ئەمدى ئاشۇ مالايسىيانىڭ ئەھۋالى ئەمدى ئاشۇنداق دەرىجىدە ئېغىر-دە. ئەمدى ئىنسان ھەقىقەتەن رەسمىي بېشىغا كۈن چۈشۈپ، ئەمدى قىلغاندا ئۆزىنى بەكرەك تونۇيدىكەن، رەببىنى بەكرەك تونۇيدىكەن. ئەمدى بىز ئاشۇ چاغقىچە بولغان ئارىلىقتا يەنە بىر نەرسە، دەسلەپتە كەلگەندە بىز ئۆزىمىزنىڭ گۇرۇپپىسىنىڭ ھالىتىدە خىزمەت قىلىپ، ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلىپ قىلدۇق. كېيىن رەسمىي ئېغىر ئىش بولۇپ كەتكەندە مەجبۇرىي بىر يەرگە كەلدۇق. چۈنكى ھەممىمىزنىڭ قولىدا بار ئىمكانىيەتلەر ھېچنېمىگە ئاقمىدى. ئاقمىغاندىن كېيىن قانداق قىلىمىز زادى، بىز بىر يولدا ماڭغان كىشىلەر بولغاندىن كېيىن ھەممىمىز بىر يەرگە كەپ باقىلى دەپ شۇ چاغدا مەيلى تەرجىمانلىق قىلىۋاتقان بولسۇن، مەيلى يول تەرتىپ قىلغان ئىشلار، شۇ ئىش ئۈستىدىكىلەرنى، شۇ يولدىكى قېرىنداشلىرىمىزنىڭ خىزمىتىگە مەسئۇل بولغاننىڭ ھەممەيلەن بىر يەرگە بىر يىغىلغان بولدۇق. يىغىلىپ قالغاندىن كېيىن شۇ تۇنجى يىغىلىشتىلا ھەممە ئەھۋالىمىزنى بىر تەرەپ نېمە قىلىشىپ، ئورتاقلىشىپ قىلغاندىن كېيىن، يەككە ھالەتتە قىلالمىغان بەزى نەرسىلىرىمىز ھەل بولۇپ كەتتى. چۈنكى، مەسىلەن، مېنىڭ بىر ئىمكانىيىتىم بار، ئازراق بىر يەر بار، ئۇنى مەن قىلالمايمەن. ئۇ سىلىدە باركەن ئىمكانىيەت. سىلىنىڭ بەزى نەرسىلەر باركەن، قىلالماي قالغان، ئۇ مەندە باركەن. شۇ يەردىلا بىر نەچچە نەرسىلەر ھەل بولۇپ كەتتى. شۇنىڭ بىلەن دەپ خوش بولۇپ، شۇنىڭ بىلەن دېيىشتۇق شۇ يەردە. بىز دېمىسىمۇ ئاللا يولىدا ھىجرەت قىلىپ چىققان بولساق، ئاندىن كېيىن. ئەسلى بىز ھېلىقى سەپەرگە چىققاندىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار، بىر ئىككى كىشى سەپەرگە چىقساڭلار بىرىڭلار باشلىۋېلىڭ دەپ. بىز بۇنداق باشسىز ماڭساق قانداق بولىدۇ؟ نۇرغۇن جاپانى تارتتۇق. ئەمدى بولسا بىز بىرلىشىپ ھېلىقى ئىشلىرىمىزنى تەڭ ھەل قىلىپ ماڭايلى. دەپ ھەممەيلەن شۇنىڭ بىلەن ئۇ يەردە قايتىدىن ئۆزئارا باغ ئورناتقان بولدۇق. ئاندىن كېيىن ئۆزئارا شۇ يەردە بىر مەسئۇلنى سايلاپ بېكىتىپ قىلغاندىن كېيىن، ئۇ چاغدىكى ئەمدى ھەقىقەتەن بىرلىكنىڭ پايدىسى بولىدىكەن. ھەر بىزنىڭ دىنىمىزدا بېكىتىلگەن ھەر بىر نەرسىنىڭ ھەقىقەتەن ھېكمىتى باركەن. ئاشۇنداق بىرلەشكەندىن كېيىن رەسمىي شۇ قىيىنچىلىق شارائىتىدا نۇرغۇن نەرسىلەر ھەل بولدىچۇ. مەسىلەن، بۇرۇن بەزى نەرسىنى قىلالىساق، يەنە بىرسىنى قىلالمايتتۇق. ئاخىرىدا بىر ھالەتكە كەلگەندىكىن بىر يەرگە، مەسىلەن، مەنمۇ باشقا بىر نەچچە تەرجىمان بۇرادەرلەر باركەن، ئۇلار بىلەن بىللە تونۇشتۇق شۇ چاغدا. تونۇشۇپ قىلغاندىن كېيىن، مەسىلەن، ئۆي لازىم ئۇ يەردە، يېڭىدىن كېلىۋاتقان بۇرادەرلەر بار. ئۆي لازىم دېسە، بىرەيلەننى ئۆيگە مەسئۇل قىلىپ، مەسىلەن، كۈندە ئۆي تاپىدۇ مەخسۇس. يەنە بىرەيلەن تۈرمىگە مەسئۇل بولىدۇ. مەسىلەن، مەن ئاشۇنداق تۈرمىدىكى ئىشلارغا مەسئۇل بولغان بىرەر قېرىندىشىمىز تۈرمىدىن، مەن پالان تۈرمىدە دېسە، بېرىپ ئۇنىڭ ئەھۋالىنى ئۇقۇپ، قانداق، قانداق قىلىدىغان گەپكەن، تەرتىپلىرىنى قىلغان. ئاندىن كېيىن دوختۇرخانا مەسىلىسى بەك ئېغىر بولدى. دوختۇرخانىغا بارغىلى بولمايدۇ. شۇنىڭ بىلەن قانداق قىلساق بولار دەپ قالساق، ھەممە ئانچە-مۇنچە ھېلىقى دوختۇرنىڭ خەۋەر، ھېلىقى نېمىسى بار، مەسىلەن، دوختۇرلۇقتىن خەۋىرى بار، بەزى ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ، ھەتتا بەزى دوختۇرلۇق قىلىپ باققان بۇرادەرلەر دېگەندەك خېلى بۇرادەرلەر چىققان ئىكەن. شۇنىڭ بىلەن بىز ئاشۇ يەردە مەسلىھەتلىشىپ، بىر دوختۇرخانا قۇردۇق، ئەلھەمدۇلىللا، شۇ چاغدا. شۇ دوختۇر بىر ۋىللادىن بىرنى ئىجارىگە ئالدۇق. ئاشۇ يەردە مەخسۇس ئادەم قويۇپ، دوختۇرنىڭ ھەممىسى ئاياللار دوختۇر بار. ئاندىن ئىچكى كېسەللىكلەر، باشقا دوختۇرلار بار. ھەر كۈنى بىر ئادەمنى مەسئۇل قىلىپ، قايسى يەردىن ھېلىقى كېسەل كەلمەكچى بولسا، ھەم قاچاق ھالەتتە تۇرۇۋاتقاندىن كېيىن تېلېفون قىلىپ، مۇنداق كېسەل بار دەيدۇ، سائەت مانچە كېلىڭ دەيدۇ. ئاشۇ ھالەتتە ئۇ نەرسە ھەل بولدى. نېمە ئىش چىقسا ھەمدە بىرلىكنىڭ پايدىسى. ھەممە رايوندا بىرلىككە ھېلىقى تەرەپ-تەرەپلىرىدە ھېلىقى چېچىلىپ ئولتۇراقلاشقان بولغاندىكىن، ئاندىن كېيىن قايسى رايوندا بىر ئىش بولسا، ھەممەيلەن بىر توپ قۇرۇپ، بۇرۇپچۇ، ۋاتساپتا، شۇنداق. ھەممە ئىشنى تەڭ مەسلىھەت قىلىپ، ئاندىن كېيىن ئىمكانىيەت بولسا تەڭ پايدىلىنىپ، ئاشۇنداق مېڭىپ قىلغان بولدۇق، نۇرغۇن نەرسىنى ھەل قىلىپ. لېكىن ئەمدى كېتىشكە نىسبەتەن ھېچقانداق بىر ئۈمىد يوق ئەمدى. ئاشۇنداق قانداق قىلىشىمىزنى ئۇقمايمىز. شۇنداق ئاندىن كۈندىن كۈنگە ئەمدى بىزمۇ شۇ بار ئامالنى قىلىپ بېقىپ، ئارىلىقتا ئاشۇ ئىشلاردىن يەنە بىرسى يۈرۈشۈپ قىلىپ كەتكەندىن كېيىن، ھەم شەخسەن مەن ئەمدى بىر ئىنسان بولۇش سۈپىتىم بىلەن ئىنساننىڭ پىترىتى ھەم باركەن، ئازراق ئىشىمنى قىلىپ نەتىجە بەرگەندىن كېيىن، بىزنىڭ خېلى قولىمىزدىن ئىش كېلىدىكەن، قارىساق، مۇنداق مۇنداق ئىشنى قىپتۇق، دېمىسىمۇ قاچاق چىقىپ، دەپ باشقىلار باشلاپ ماختاشقان بولىدۇ. بىر خىل ئويلاپ قالغانتۇق، خېلى ئىش قىلىدىكەنمىز جۇما، بىزمۇ بىر قولىمىزدىن بىر ئىش كەلگۈدەك. ھە، بىكارغا چىقماپتىمىز-دە، دېدىم. لېكىن ئاشتا ئويلاپ تۇرغان ۋاقىتتا كېيىن سىناق كېلىپ، ئەھۋال ئېغىرلاپ كېتىپ، ئۇ قەدەر ھېچ قالسا ئەمدى ھېلىقى ئۇ قولىمىزدىن ئىش كېلىدۇ دېگەن ئۇ نەرسىلەر، ئىقتىدارلىرىمۇ ئەسقاتمىدى. ئاخىرى ئاندىن كېيىن بۇنداق بولغاندىن كېيىن ئىمكانىيەتلىرىمىز تۈگىگەنسېرى ئاندىن رەسمىي رەببىمىزگە ئىلتىجا قىلىدىكەنمىز. ئىچ-ئىچىمىز ئۆي-ئۆينى يىغلاپ، دۇئا قىلىپ، بىز قايتالمايمىز. قايتساق ئەمدى ئاقىۋىتىمىزنى تەسەۋۋۇر قىلالمايمىز. ھەممەيلەن، ھەتتا بىزلىدىن تارتىپ ھېلىقى بىز سەۋەبىنىمۇ قىلىپ بېقىپ چىقمىغان، بىزمۇ يىغلاپ، ھەممىمىز دۇئا قىلىپ قىلغان ۋاقىتتا، ھەتتا ھەقىقەتەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتەن ئۆزىگە ئىچىدىن بەندىسى ئىلتىجا قىلىپ، موھتاج بولغاندا، ئىمكانىيەتنى تۈگىگەندە، ھەقىقەتەن ئۆزىگە يولنى ئېچىپ بېرىدىكەن. ئويلىمىغان يەردە دەرىجىدە. كېيىن قانداق بولدى دېسە، شۇنداق ئىلتىجا قىلىپ، ھەممەيلەن يىغلاپ، ئەمدى قانداق قىلارمىز دېگەن ۋاقىتتا، ئۇ يەردىن ئەنسارىي قېرىنداشلار چىقتى. ئاستا-ئاستا بەزى مەلۇم سەۋەبلەر بىلەن تونۇشۇپ، ئۇلار بىزنىڭ ئەھۋالىمىزنى ئۇقۇپ، تۈركىستاندىكى زۇلۇملارنى ئاڭلاتتۇق. بىزنىڭ مۇسۇلمانلىقىمىزنى مۇنداق كەتمەكچىلىكىمىزنى قىلغاندىن كېيىن، ئۇلاردىن كېيىن بىر يوللىرىنى بىز ماڭىلى يولۇڭلارنى دەپ، يەنى بىر شەكىلدە ھېلىقى بىز ھەممىمىزنىڭ قولىدا شۇ شۇڭا باشقا يەرنىڭ پاسپورتىنى كۆتەرمەيمىز بىزچۇ. تۈركىيەنىڭ پاسپورتى ھېلىقى يىرتىۋەتسىمۇ ئىشقىلىپ تۈرمىگە كىرسە تۈرك دەپ يېزىلغاندىكىن قايتۇرسا تۈركىيەگە قايتۇرىدىكەن. شۇڭا بىزنى شۇ ئاساسلىق بۇ تۈركىيەگە قاچاق كەتكەن. شۇڭا بۇ دۆلەتكە قايتۇرىمىز دېگەن شەكىلدە يولغا سالىدىغان بولدى ئەمدى. يولغا سالىدىغان بولۇپ، ئاشۇ ۋاقىتتا ھېلىقىدەك دەسلەپتە بىر كۈندە ئۈچ-تۆت ئادەم ماڭسا قوشۇلۇپ، كېيىن-كېيىن بارا-بارا بىر ئادەم ماڭالماي شۇنداق ئېغىر ئىش بولۇپ كەتكەن ۋاقىتتا ئۇلار 25 كىشى تۇنجى قېتىم، 25 كىشى بىر بېلەت ئېلىڭلار ماڭدۇرىمىز دېسە. ھەيران قېلىپ، ھە دەپ بېرىپ، ئەمدى ئاشۇ ۋاقىتتا ئانىڭغىچە ئاشۇ ئەنسارىنى بىز تۈرمىگە باشلاپ بارغانتۇقچۇ. ھېلىقى شۇ تاموژنا تۇتۇلۇپ قېلىپ، ياسىر تۇتۇلۇپ قېلىپ، تۈرمە ئەمەس ئەسلى. خوش. ھېلىقى گەرى گۆندەرمە مەركىزى، تۇرۇشى دەيدۇ، ھېلىقى دۆلىتىگە قايتۇرىدىغان تۇتۇپ تۇرۇش ئورنى. نەچچە يۈز قېرىنداشىمىز بولۇپ كەتتى ئۇ يەردە. ئاياللار، بالىلار. ئاشۇنى بىللە ئېلىپ بارساق، ئاشۇ كىشىلەرمۇ ئەنسارىلار كۆرەپمۇ، ھەتتا ساقچىلىرىمۇ يىغلاپ كەتتىچۇ. ئۇ ئېغىر ئىشلىق تۈرمە، ئەمدى نېمىلا بولمىسا تۈرمە بولغان، سىرتقا چىقالمىغان. ئۇ يەرنىڭ ھاۋاسى نەم، بۇرادەرلەر دېگەنگە يارا چىقتى پۇتلىرىغا. نامازنى مۇشۇنداق ئاران ئولتۇرۇپ تۇتقۇزۇپ، ئاران ئاياللار كۆز ئالدىمىزدا بەزىلىرى شۇ كۈرەشكىلەر چىقسا شۇ يەردە يىقىلىپ قېلىۋاتىدۇ. كىچىك بالىلار دېگەن يۈزلىرى، باشلىرى يارا. ئاشۇ ھالنى كۆرۈپ، بىز سىلەرگە ياردەم قىلىمىز ئىنشائاللا دەپ ئۇنىماي يىغلىشىپ، ئاشۇنداق قىلىپ، شۇ سەۋەبلەر بىلەن شۇ مەزلۇملارنىڭ ھەمدە شۇ ئاجىزنىڭ مەسىلىسى بىلەن ھەمدە ئۇلار بەكرەك كۈچەپ، ئەڭ مۇھىمى ئاللا ئاسان قىلدى. 25 كىشى بېلەت ئېلىڭلار دېدى. ئاندىن كېيىن بىز ئويلىشىپ، ئاشۇ ئەڭ ئاۋۋال تۈرمىدىكىلەرنى ئالدى. تۈرمىدىكىلەرگە ئالغاندىمۇ ئاۋۋال ئاياللىرىنى، بالىلىرىنى ماڭغۇزدى دەپ. شۇ چاغدا ھازىر ئېسىمدە بىر 10-15 ئايال، بەشتەك كىچىك بالا ھەمدە ئاياللار ماڭمىسۇن، بىر ئۇشلاپ قالسا دەپ تۆت-بەش ئەر ئورۇنلاشتۇردۇق. تۈرمىدىكى 25 كىشىگە بېلەت ئالدۇق. ئايرودرومغا چىقتۇق، ئاشۇ ئەنسارلار ھەممىسى ئىشنى ئورۇنلاشتۇرغانلار بىللە چىقتى. شۇ بېلەتنى ئېلىپ، بىزنىڭ قېرىنداشنى ئېلىپ كەلمەكچى ئەمدى. يولغا سالدى. لېكىن ئىشەنمەيۋاتىمىز-دە. قانداق مۇمكىن بۇلار 25 كىشىنىڭ مېڭىشى دېگەن. دەپ تۇردۇق، لېكىن ئەلھەمدۇلىللا، بىزگە تەس بىلگەن ئىشلار ئاللاغا ئاسانكەن، ساق-سالامەت تۇنجى كۈنى 25 كىشى ماڭدى. ھەممە يەر خۇشاللىق بولاپ كەتتى. ئۆي-ئۆي دېگەندە ماشائاللا 25 كىشى مېڭىپتۇ. ئىنشائاللا بىر كېتەلىگۈدەكمىز دەپ ھېلىقى بىر شۇنداق ئۈمىدسىزلىكتىن كەينىدىن ئۈمىد پەيدا بولدى. ئۇ 25 بىلەن قالمىدىچۇ. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتەن كەرىملىك زاتكەن. ئىشقىلىپ بىز بەندە بەزىدە ھېلىقى خۇددى ھېلىقى كىچىك بالا بىر دادىسىغا بىر ئۇچۇم بىر نەرسە بېرەمىكىن دەپ ئىلتىجا قىلسا، ئويلىمىغان يەردىن قۇچاق قىلىپ ئاتمىغۇدەك تاشلاپ بەرگەندەك، رەببىمىز بەرگەن تاشلاپ بېرىپ كەتتى. بىز ھەقىقەتەن نەچچە قېتىم شاھىت بولدۇق ئاشۇ يولدا. ئاشۇنداق بىز مۇنچىلىك بىر 10 ئادەم ماڭالىغان بولسا دېگەن ۋاقىتتا، ھېلىقىدەك 25تىن مېڭىپ كېيىن 30، 50، 70، يۈزلەپ ماڭدى. ھەتتا بىر كۈنى مەن ئەڭ جىق ماڭغاندا بىزنىڭ قېرىنداشلار ھازىرمۇ ئېسىمدە، ئايرودرومنىڭ ئىچى قاتار بىزنىڭ كىشىلەر بىلەن توشاپ كەلدۇق. 170تەك كىشى ماڭغانلىقتا بىر كۈننىڭ ئىچىدە. ئاشۇنداق ھالەتتە ماڭدى، ماڭدى، ئەلھەمدۇلىللا. ئاللانىڭ رەھمىتى بىلەن شۇ بىر ئەمدى بۇ يەردە بولغان نەرسىنىڭ بىرسى ئىشقىلىپ، ھەقىقەتەن بىز بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، ئەگەر بىز قانچىلىك ئەمەل قىلىپ، قانچىلىك رەببىمىزگە ئىشىنىپ، شۇ بۇيرۇغان بۇيرۇقلىرىنى ئىجرا قىلالىساق، نۇرغۇن نەرسىمىز ھەقىقەتەن ئاسان بولىدىكەن. بىزنىڭ كۈچىمىز يەتمىگەن نەرسە رەببىمىزگە ئاسانكەن. ئاشۇ ھالەتتە مېڭىپ، مېڭىپ، دەسلەپتە ھېلىقىدەك مەن ئۆزۈمنىڭ مېڭىشىنىمۇ ئويلاپ باقسام، ھېچقانداق بىر ئىمكانىيەت يوق. كېيىن ھەتتا دەپ كەتتۇق، يەنە ئادەم بارمۇ ماڭىدىغان. ھەممەيلەن ئاشۇنداق ماڭغان بولدى، ئاللانىڭ رەھمىتى بىلەن. ئەمدى سىناق كېلىپ، ئاز بىر قىسىم قېرىنداشلىرىمىز، مالايسىيادىن بىر سەككىز-توققۇز قېرىندىشىمىز قايتىپ كەتكەن بولدى. نۇرغۇن ئىشلىرىمىز ئەمدى ئاللانىڭ رەھمىتى بىلەن ئاسان بولدى. ئەمدى باي دېگەندەك، ئەمدى ئاللاغا تەۋەككۈل قىلساق، مېنىڭ ئۆزۈمنىڭ بېشىمدىن ئۆتكەن نەرسە، بېشىدا دەپ ئۆتكىنىمدەك، ئايالىم دوختۇرخانىدا ئاشۇنداق قېلىپ قالغان. ئاشۇ چاغدا قانداق قىلاي دەپ ئەگەر مەن قېلىپ قالغان بولسام، بەلكىم كېيىنكى ئەھۋالنى كۆردۈم. بەلكىم مېنى ئالدۇرۇپ ئەگرىپ يەپ كېتىشى مۇمكىن. شۇ چاغدا چىداپ، ئىشقىلىپ يۈرەككە تاشنى قويۇپ، مەيلى مەن ماڭاي، ئۆزۈم ۋەدە قىلىپ ئاللاغا يېلىنغان، ئەمدى پۇرسەت كېپتۇ دەپ، ئەھدەمگە ۋاپا قىلىپ، ئىشقىلىپ گېپىمدە، سۆزۈمدە تۇرۇپ، مەسىلەن، ۋەدەمنى قىلغاندىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەقىقەتەن تۇرىدىكەن. مەن مالايسىياغا چىقىپ بولغاندىن كېيىن، ھېلىقىدەك ئارىلىقتا 2-3 ئاي ھېچقانداق ئەمدى يولدا ئالاقىمۇ قىلمايمىز. ئالاقە قىلىپ قالساق تۇتۇلۇپ قېلىشىمىز مۇمكىن. مالايسىياغا چىقىپ بولغاندىن كېيىن، ناھايىتى تەستە باشقىلارنىڭ ۋاسىتىسى بىلەن ئۆيدىكىلىرىم بىلەن ئالاقىلەشتىم. ئايالىم بىلەن ئالاقىلىشىپ بىلەن دەرھال سورىدىم، قانداق ئەھۋالىڭىز دېسەم، مۇبارەك بولسۇن، بىر قىزىڭىز بولدى دېدى. مەن قانداق ھەيران قالدىم. قانداق سىز مۇشۇنداق ئېغىر ئەھۋالدا قالغانتىڭىز، قانداق بولۇپ، بۇ قانداق تۇغدىڭىز، بالىنىڭ ئەھۋالى قانداق دېسەم، بالىنىڭ ئەھۋالى ناھايىتى ياخشى، بىلمەيمەن دەيدۇ. سىز كەتتىڭىز، بىر كۈن ئۆتتى يا ئىككى كۈن ئۆتتى، ئەتىسىمۇ ئۆگۈنسىمۇ سەللا مازار ساقىيىپ كەتتىم. نورمال بالىنى ھېسقىمۇ ئالمىدى. بىراقلا دوختۇرخانىدىن چىقىرىۋەتتى، ئۆيگە كېلىپ ئارمامنى ئالدىم. ئوزۇقلىنىپ ياخشى، كېيىن 9 ئايدىن ئېشىپ بىر كۈنى تولغاق تۇتتى، نورمال بېرىپ ئۆزۈم تۇغدۇم، ناھايىتى بالام ئەھۋالى ناھايىتى ھازىر ياخشى دەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەمىسە مەن تەرتىپىنى قىلسام، ماڭامسىلەر، كېلەمسىلەر مالايسىياغا دېدىم. ئەگەر يول بولسا مەيلى دېدى. ئاللا رەھمەت بىلەن بالام شۇ مەن ماڭغان يولدا ئايالىم بىر ئوغلۇمنى شۇ چاغدا مەن ئالاقىلاشقان تۇرۇپ تېخى جىق ئاياغلىنىپ بولماپتىكەن، 1 ئايلىق ئەتراپ. ئۇنى قۇچىقىدا كۆتۈرۈپ ئاشۇ ھالەتتە مالايسىياغا ساق-سالامەت كەلدى. مالايسىيادا جەم بولغان بولدۇق ھەمدە ھېلىقى ھەقىقەتەن ئاللاغا تەۋەككۈل قىلىپ، ئاللاغا ئامانەت قىلغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەرگىز ئامانەتنى زايە قىلىۋەتمەيدىكەن. ئەمدى بۇ يولنىڭ خاراكتېرى شۇكەن، ئەمدى بەزىلىرىمىزگە ئېغىر ئىشلىقلا كېلىدىكەن، ئېغىر ئىشلىق بىلەن سىنىلىدىكەنمىز، بەزىلىرىمىزگە ئەمدى كەڭرى ئىشلىق بىلەن سىنىلىدىكەنمىز. نۇرغۇن قېرىنداشلار، مەسىلەن، ئەمدى مۇشۇ يولدا ھازىرغىچە، مەسىلەن، ۋەتەندىن يولغا چىقىپ، خىتايغا كېلىپ، ئۇ يەردىن ئاشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتنى بېسىپ، جەنۇبىي ئاسىيادىكى مالايسىياغا كېلىپ، ئۇ يەردىن تۈركىيەگىچە ھېسابلىساق، بىزنىڭ باسقان مۇساپىمىز 20 مىڭ كىلومېتىر كېلىدىكەنچۇ. مەن مۇنداق قاراپ باقسام، نۇرغۇن نەرسىلەرگە شاھىت بولغانلىق، تەرجىمان بولغاندىكىن شۇ جەرياندا مۇشۇ بىز ماڭغان 20 مىڭ كىلومېتىرنىڭ ھەممىسىدە شېھىتلىرىمىز بار، ئىنشائاللا. ئاللا قوبۇل قىلسۇن. مۇشۇ يولدا مېڭىپ، شۇ زۇلۇمدىن چىقىپ مېڭىپ، بەزىلىرى ۋەتەندىن چىقار چىقماي تۇتۇلۇپ، شېھىت قىلىنىۋېتىلدى. بەزى ئىچكىرىدە مەن بىلىپ، مەسىلەن، بىر بۇرادىرىمىزنىڭ بالىسى ئىچكىرىدە شۇ قاچاقنى ئېلىپ مېڭىش جەريانىدا ئېھتىيات قىلىپ، ناھايىتى تېز مېڭىپ، ماشىنىنىڭ ئارقا ئىشىكى ئېچىلىپ چۈشۈپ كېتىپ، بالىسى شېھىت بولۇپ كېتىدۇ. ئىچكىرىدە تېخى ئۆتمەي تۇرۇپ. ئۇنىڭ كېيىن يەنە ۋيېتنامدا نەچچە قېرىنداشلىرىمىز، بىز بىلىپ قانچىلىك بار بىلمەيمىز، بىز بىلمەيمىز. بىز بىلگەندە نەچچە قېرىنداشلىرىمىز ۋيېتنامدا. ئۇنىڭ كامبودژادا، مەسىلەن، ھېلىقى دەرياغا چۈشۈپ كېتىپ، نەچچە قېرىندىشىمىز شېھىت بولۇپ كەتتى. ئۇنىڭ كېيىن تايلاندتا، ئاندىن كېيىن تايلاندتا، مەسىلەن، ھازىرغىچە 48 قېرىندىشىمىز بار. ئاباي مەن گېپىنى قىلىپ ئۆتكەن، ھېلىقى مەن بىر ئاي تۇرۇش جەريانىدا تەرجىمانلىق قىلىپ، كېيىن بىر قېرىندىشىمىز كەلگەندىن كېيىن ئۆتكۈزۈپ بېرىپ ماڭدىم. شۇ قېرىندىشىم بىلەن مەن 2013 8-ئايدا خوشلىشىپ، شۇ يەردە ئىشنى تاپشۇرۇپ ماڭغان. كېيىن ئۇلار بىز كەتكەندىن كېيىن مەلۇم ۋاقىتتىن كېيىن بىرەر ئىككى ھەپتىدىن كېيىن مېڭىپتىكەن. تۇتۇلۇپ قېلىنغانىكەن. ھازىرغىچە شۇ تايلاندنىڭ تۈرمىسىدە ئون نەچچە يىل بولغاندا شۇ قېرىنداشلىرىمىزغا. ئۇ يەردە، مەسىلەن، نەچچە قېرىنداشلىرىمىز كېسەللىك بىلەن ئاندىن كېيىن ۋاپات تېپىلغان. ئاللا شاھادەتنى بەرسۇن. ئاندىن كېيىن مالايسىيادا ھەتتا ئارىلىقتا نېمە تارقىدى؟ ھېلىقى قىزىل كېسەل، كىچىك بالىغا. شۇ قىزىل كېسەل تارقىلىپ، ئاشۇ ۋاقىتتا مەن ھېلىقى سىرتقا چىققىلى بولمايدىغان بەك ۋاقىتلار. مەن بىلىپ مالايسىيادا ئىشقىلىپ مېنىڭ ئېسىمدە قېلىشىچە 30-40 ئاز دېگەندە، بولمىسا 50گە قەدەر بالىلار. ھەممىسى بوۋاق بالىلار ياكى بولمىسا 3-4 ياشقىچە بولغان بالىلار. شۇ قىزنىڭ كېسىلىدىن ئاپەت تېپىڭلار. ھەتتا بەزىلىرىنىڭ ئاتا-ئانىسى شۇ قېشىدا بار، بېرىپ بىر نامىزنى ئوقۇپ، يەرلىككە قويۇشقا قادىر بولالمايدۇ. مەن بىلىمەن، بىر كۈنى، ھەر كۈنى ئاشۇ قىزىل تارقاپ كەتكەن ۋاقىتتا بەزى يەردىن خەۋەر كېلىدۇ، بىر بالا تۈگەپ كەتتى، بىر مەسچىت بىلەن كۆرۈشسىڭىز، نامىزنى چۈشۈرۈپ يەرلىككە قويۇۋالغان بولساق دەپ. بىر كۈنى بىر يەردىن تېلېفون كەلدى، ھەدەپ، ئۇنى بىر مەسچىت بىلەن، بىر ئىمام بىلەن ئۇقۇشۇپ، مۇشۇنداق بىر بالىمىز تۈگەپ كەتتى، قىزىللاپ، نامىزنى چۈشۈرۈپ بەرسەڭ دەپ. ھە دېدى، شۇنىڭ بىلەن ماڭىلى دەپ نېمە قىلساق، دەل مەن مەسئۇللاپ ئولتۇرغان ئۆيدە بىر بۇرادىرىمىزنىڭ ئۇلى، ئۇنىڭ بالىسىدىن خەۋەر كەلدى، ئۇمۇ تۈگەپ كەتتى. شۇنى ئەمدى ئىككىسىنى بىللە چۈشۈرىلى دەپ، بىز كاللىمىزدا ئاددىي ئويلاپ، ئۇ مەسچىتكە ئاپىرىپتۇق. قارىسا ئىككى جەسەتنى قويۇپ، نامىزنى چۈشۈرىمىز دېگەندىن كېيىن، ئەتراپتىكىلەر، مەسچىتتىكىلەر مېنى گۇمان قىلىپ قېلىپتۇ. قانداقلا ئىككى بالا باشقىچە ئەھۋال بار دەپ، ساقچىغا خەۋەر قىلغان ئوخشايدۇ. يەنى ئەتراپتىكى شۇ مۇھاجىرەتتىكى ئەمەشلەر، چىققان بالىدىن 40-50 ئادەم بىر يىغىلىپ، ئەمدى نامىزنى چۈشۈرىمىز دەپ تۇرساقلا، ساقچى پەيدا بولدى مەسچىتكە. مەسچىتنىڭ ھويلىسىغا. شۇنىڭ بىلەن دەرھاللا تولىسىنىڭ بالىنىڭ قولىدا ساختا پاسپورت، بولمىسا بەرىدە يوق ھېچنېمە. مەن ھېلىقى ئېلىپ كەلگەن بالىسى شۇ كۈنى تۈگەپ كەتكەن بۇرادىرىمىزنىڭ قولىدا بىر نەرسە يوق. دەرھال ئۇ بۇرادەرنى ماڭسىلا كېتىلى دەپ ئېلىپ قاچتۇق. ئۈچ-تۆتەيلەن ئەمدى نېمىنىڭ قېشىدا ئازراق قولىدا بىر نەرسە بار بالىلار قېلىپ قالغان. ئۇ يەردىن بالىنى تارقاقلاشتۇرۇپ، ئالاقىگە چىقساق، كېيىن قانداق بولغان دەپ قېلىپ قالغان بالىنى سولىۋېتىپتۇ-دە، ئۇ جەسەتنى، ئىككى كىچىك بالىنىڭ جەسىتىنى دوختۇرخانىغا توڭلاتقۇغا سېلىپ بەردى. شۇنداق يەنە باشقا قاچاقلار ئۇ بۇ ئارقىلىق يولنى قىلدۇق ئەمدى. 5-6 مىڭ دوللار تۆلەپ قىلغاندىن كېيىن ئەچىقىپ بەردى. ئەچىقىپ، بالىنى قويۇپ تۇرۇپ، شۇ دەپتۇ-دە، ئەچىقىپ بالىغا. قويۇپ تۇرۇپ، ما بالىنى ئاپىرىپلا، مەسچىتكىمۇ ئاپارماي، نامىزنى چۈشۈرسەڭ، شۇ قەبرىستانلىققا چۈشۈرەمسەن، يەرلىككە دەرھال قويۇۋەت دېگەن. ماڭا خەۋەر قىلدى، بۇرادەرنى ئېلىپ كەلسىلە بالىسىنى، ھازىر ئېلىپ ماڭدۇق جەسەتنى. دەپنە قىلىمىز دەپ كەچ بولۇپ قالدى. مەن دەرھال بۇ بۇرادەرنى ئېلىپ مازارلىققا بارساق، شۇ ساقچىلار بىللە بېرىپ نېمە قىپتۇ، بىز بېرىپ بولغۇچە بالىنى نامىزىنى شۇ يەرگە چۈشۈرۈپ كۆمۈپ بوپتۇ. ئاشۇنداق ئەھۋال ئەمدى نۇرغۇن سىناقلار كېلىگلىك ئەمدى. ئەمدى بۇ يول مۇشۇنداق يول ئىكەندىكىن، ھېلىھەم مەسىلەن، مۇھاجىرەتتىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز ھەر خىل سىناقلارغا دۇچ كېلىۋاتىدۇ. لېكىن ئىشقىلىپ سەبرى قىلساق، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا نۇرغۇن بۇ مۈشكۈللىرىمىزنى ئىشقىلىپ ئاسان قىلىپ بېرىدىكەن ھەر ۋاقىت. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. يەنە بىر قېتىم ئۇيغۇر تىۋى تەكلىپى بىلەن كېلىپ، ئۆزىڭىزنىڭ مۇشۇ كۆڭۈل سۆزلىرىنى، ھىجرەت تارىخىنى سۆزلەپ بەرگەن ئاللا رازى بولسۇن. ئاللا ئامىن، ئاللا رازى بولسۇن. ئاللا شۇ شەرقىي تۈركىستانغا شۇ قانداق كەلگەن بولساق، شۇ يوللار بىلەن قايتىپ، ئۆزىمىزنىڭ تۇپراقلىرىدا شۇ ئەركىنلىك بايرىقىنى بىر تىكلىگىلى نېسىپ قىلسۇن. ئامىن. ئاللا بىزگە سەۋەب قىلسۇن. ئاللا رازى بولسۇن. مەن ئەمدى بۈگۈن نۇرغۇن نەرسىنى سۆزلەپ ئۆتتۇق، ئەمدى بەزى باينىڭ يانقى، مەسىلەن، قېرىنداشلىققا يىغىنچاقلاپ كۆڭلۈمدىكى بىر نەرسىلەر بار، دېمەك، ئاخىرىدا. مەن، مەسىلەن، مۇشۇ ۋەقەلىكنى دېيىشتىن مەقسەت ھەرگىز بىز مۇنداق چاپتۇق، ماۋۇ دەپ تەسىرلەندۈرۈپ، ھاياجانلاندۇرۇپ بىر ھېكايە سۆزلىمەكچى ئەمەس. ئاندىن كېيىن قېرىنداشلىرىمنىڭ ھېلىقى كۆڭلىنى يېرىم قىلماقچى ئەمەس. لېكىن بۇ ئەمەلىي بىر، بۇ ھېچقايسى بىر ھېكايە ئەمەس بۇنىڭچۇ. ئەمەلىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمىزنىڭ ئەمدى مۇشۇ يولدا تۆلىگەن بەدەللىرى، ۋەتەندىن تارتىپ، ۋەتەندىكىسىنى ھەممەيلەنگە ئايان ئاساسەن. ئەمدى مۇشۇ ھىجرەت قىلىپ چىققاندىن باشلاپ ئەمدى ئاجايىپ ھېچقانداق بىر قەۋم، ھېچقانداق بىر مىللەت ئەمدى بېشىغا كەلمىگەن بىر ھېلىقى سىناقلارغا دۇچار بولۇۋاتىدۇ. ئەمدى دېمەكچى بولغان نەرسە نېمە دېسە، باينىڭ ياقى نۇرغۇن بېشىمىزغا كەلگەن ئېغىرچىلىق. ئاللا ئاسان قىلىپ، ئەمدى ئەلھەمدۇلىللا. يەنە ئاللاغا ناھايىتى شۈكۈر قىلىشىمىز كېرەككى، بىز يەنە كەڭرىچىلىكنىڭ ئىچىدە. شۇ جاپانى تارتقان بولساقمۇ، ئەلھەمدۇلىللا، بىز بۈگۈن بۇ يەردە ئولتۇرۇپتىمىز. ئەمدى ھازىر، مەسىلەن، تۈركىيەنىڭ ئەھۋالىدىمۇ، نۇرغۇن قېرىنداشلار مەيلى ئۆي مەسىلىسى بولسۇن، مەيلى ۋەتەنداشلىق ھوقۇق جەھەتتە قىينىلىۋاتىدۇ. لېكىن ئەمدى بىز يەنىلا كەڭلىكنىڭ ئىچىدە نىسبەتەنچۇ، نېمىشقا ۋەتەندىكى قېرىنداشنىڭ قانداق بولۇۋاتقانلىقىنى بىلىشىمىز كېرەكچۇ. بىلىمىز ھەم ئۇنى. ئۇنىڭغا سېلىشتۇرساق، بىز كەڭرىشلىكتە. ئۆزلىرىمىز شۈكۈر قىلىشىمىز كېرەك. سەبرى قىلساق، ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا ئوخشىمىغان بىر سىناقنى بەردى. يەنىلا نېمەتنىڭ ئىچىدە، ئىنشائاللا، ئوخشىمىغان بىر نەتىجىنى بېرىدىغانلىقىغا شەخسەن مەن ھېچقانداق شەك شۈبھە قىلمايمەن، ئىنشائاللا. ئەمدى يەنە بىر نەرسە، ھەر بىرىمىز، مەيلى ئۆزۈمدىن باشلاپ، ئەتراپىمدىكى بىللە ھىجرەت قىلىپ چىققان، مەيلى كېيىن پاسپورت بىلەن بولسۇن، قېرىنداشلار، ھەممەيلەن بەدەل تۆلىدى. بىز پەقەت ھىجرەت قىلىپ، قاچاق يولدىن چىققان بۇرادەرلەرلا ئەمەس. پاسپورت بىلەن چىققان قېرىنداشلار نۇرغۇن بەدەلنى تۆلىدى. ئاتا-ئانىلىرىدىن ئايرىلدى، شۇ نۇرغۇن مال ھېسابلىرىدىن ئايرىلدى. ئەمدى، لېكىن ئەڭ مۇھىم نەرسە، مەسىلەن، ھېچقايسىمىز، مەيلى مەن بولاي، مەيلى بايىقى جەرياندا سۆزلەپ ئۆتكەن باشقا ھەر خىل مۇسىبەتلەر، ئېغىرچىلىققا كەلگەن قېرىنداشلىرىمىز بولسۇن، ھېچقايسىمىز دېيەلمەيمىزكى، مەسىلەن، مەن بەك بەدەل تۆلىگەنتىم، يا مەن بەك ئىزدەنگەنتىم يولغا، مەن بەك جىق پۇل خەجلىگەنتىم، مەن بەك جىق ئاللاغا دۇئا قىلغانتىم، مەن يىغلىغانتىم، شۇڭا مەن چىقىۋالدىم دېيەلمەيمىز بىر-بىرسى. چۈنكى بىز بىلىدىغان، بىلمەيدىغان نۇرغۇن، مەن بىلىدىغان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بارتى، مۇشۇ يولغا چىقىش ئۈچۈن بىزدىن بەك تەقۋالىق قىلغان، بىزدىن بەك كۈچەپ يول ئىزدىگەن، بىز ئىزدىنىپ تۈرمىلىك نەچچە رەت كىرىپ قالسا چىقىپ يەنە بوشاشماي ئىزدىنىپ ماڭغان، بىزدىن بەك ئارتۇق مال بىساتلىرىنى بۇ يولدا سەرپ قىلغان، بىزدىن ئارتۇق تەقۋالىق قىلغان، بىزدىن ئارتۇق يىغلىغان. لېكىن ئۇ قېرىنداشلىرىمىز نەدە، بۇرادەر قېرىنداشلار؟ نۇرغۇنلىرى ۋەتەن تۈرمىدە شېھىت بولۇپ كەتكەن بولۇشى مۇمكىن. نۇرغۇنلىرى ھېلىھەم ۋەتەندە تۈرمىدە قىيىن قىستاقنىڭ ئىچىدە تۇرۇۋاتىدۇ. ھەتتا بىزگە ئەڭ يېقىن ھالەتتە شۇ مالايسىيادىكى، تايلاندتىكى 48 قېرىندىشىمىز ئوخشاش بەدەل تۆلىگەن، شۇ چىققىچە. ھېلىھەم 12 يىلنىڭ يانقى ئاشۇ يەردە تۆلەۋاتىدۇ. شۇڭا قېرىنداشلىرىمىزغا ئەمدى تۆۋەنچىلىك بىلەن ئاخىرقى تەۋسىيەم، مەيلى تۈركىيەدىكى قېرىنداشلار بولسۇن، مەيلى ياۋروپادىكى، نەدىكى بىزنىڭ بارچە ئۇيغۇر قېرىنداشلىرىمغا تەۋسىيەم، ئاللا، رەببىمىز ئاللا مېھرىبان زات، ئىنشاللا بۇ نەرسىنىڭ دۇنيا ئاخىرەتتە بىزگە بۇ تارتقان جاپالىرىمىزنىڭ چوقۇم مۇكاپاتىنى بېرىدۇ. سەبرى قىلىلى بىر-بىرىمىزگە، ئىنشاللا بىر-بىرىمىزنىڭ مۇشۇ مانا مۇشۇنداق شەكىلدە بولسۇن، چۈشىنىشكە، بىر-بىرىمىزگە كۆيۈنۈشكە، ئۆملۈكنى بەرپا قىلىشقا تىرىشايلى، ئۈمىدسىزلەنمەيلى قېرىنداشلار. ئىنشاللا بىز يەنىلا نۇرغۇن كەڭچىلىك، نۇرغۇن ئىمكانىيەتلىرىمىز بار. سەبرى قىلساق، ئىنشاللا دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ تارتقان جاپالىرىمىز، بۇ تۆلىگەن بەدەللىرىمىز ھەرگىز مۇكاپاتسىز، ئەجىرسىز قالمايدۇ ئىنشاللا. ئاللا ھەممىمىزنىڭ قىلغان بارچە ئەمەللىرىمىزنى قوبۇل قىلسۇن، دۇنيا ئاخىرەتلىكىمىزنى ياخشىلىق بەرسۇن. ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھ.